میں احساس دی سوچ کوں اور ساݙے سارے دوستیں کوں، ساݙے اڄ مہمان جیڑھے ہن، ماݨے امداݨی توں تشریف گھن آئن، سائیں ڈی جی خان توں تشریف گھن آئن، اساں چوٹی دی دھرتی تے انہاں کوں ویلکم آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں۔ تے نال انہاں کوں مبارکباد ݙیندے ہیں، جنہاں گلوکار دوستیں دی، شعراء کرام دی دستار بندی کیتی ڳئی ہے اور ایندے وچ جیڑھا کردار ہے، احساس ادبی سرائیکی سنگت دی پوری ٹیم کوں مبارکباد پیش کریندے ہیں۔ اور مختصر حاضری، کیونکہ رات زیادہ تھی ڳئی ہے، ایہ غزل دے ݙو ترے شعر۔ جیوو، جیوو۔ اݨ پھر ہوندے ہیں، اݨ پھر ہوندے ہیں، تہوں ودے روندے ہیں۔ واہ، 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 واہ۔ اݨ پھر ہوندے ہیں، تہوں ودے روندے ہیں۔ واہ، واہ۔ رب دی مسیت اے، رت ٻیٹھے دھوندے ہیں۔ مہربانی سئیں، مہربانی۔ سوہݨی ڳالھ ہے، ٻہوں سوہݨی ڳالھ۔ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی۔ رب دی مسیت اے، رت ٻیٹھے دھوندے ہیں۔ اور اڳلا شعر ݙیکھسو کہ ایم اے پاس پتر اے، پیریں ودے پوندے ہیں۔ آہا، آہا، واہ، واہ، واہ۔ مہربانی۔ سوہݨی عکاسی ہے۔ مہربانی سئیں، مہربانی۔ سوہݨی عکاسی ہے، حاشر۔ ایم اے پاس پتر اے، پیریں ودے پوندے ہیں۔ اور عمر اے سکول دی، سلھاں کھڑے ڈھوندے ہیں۔ ہاں یار، ہاں یار۔ عمر اے سکول دی، سلھاں کھڑے ڈھوندے ہیں۔ متاں آوے خواب اچ، اے صوبے دا خواب ہے۔ متاں آوے خواب اچ، حاشر حالی سوندے ہیں۔ اݨ پھر ہوندے ہیں، تہوں ودے روندے ہیں۔ جیوو، جیوو۔ ہن فاقے فکر فقیریں دے، ݙوہڑا ݙیکھسو سئیں۔ ہن فاقے فکر فقیریں دے، تیکوں پندے ٻال دی سدھ کائنی۔ توں روزہ رکھ کے سم پوندیں، کہیں ٻئے دے حال دی سدھ کائنی۔ جیندا ماہ رمضان وبا اچ ڳئے، اوکوں کہیں ڳڑدھال دی سدھ کائنی۔ کیویں حاشر عیداں کر سڳدے، جیکوں عید شوال دی سدھ کائنی۔ مہربانی سئیں۔ ایویں کل عید اے کر قربانی توں، میݙی ہر قربانی یاد رکھیں۔ کل عید اے کر قربانی توں، میݙی ہر قربانی یاد رکھیں، تیں خود پردیس اچ بھیڄا ہا، ݙے مونجھ نشانی یاد رکھیں۔ نوی آکھیا عید مبارک وی، ہاں ٻہوں ارمانی یاد رکھیں، ویساں مر میں آخر مونجھ کنوں، حاشر رمداݨی یاد رکھیں، حاشر رمداݨی یاد رکھیں۔ اور ایویں حالات حاضرہ دے اتے ہک بند، آخری بند، کہ لہی قہر کرونا بر کیتی، لہی قہر کرونا بر کیتی، تیں رب دے در کوں بند کیتے۔ جتھ ہر انسان شفا منگدے، اوں طاقتور کوں بند کیتے۔ کوئی ایجھی یار وبا بݨ ڳئی، تیں اوندے در کوں بند کیتے۔ افسوس ہے حاشر مسلم وی چا رب دے گھر کوں بند کیتے۔ مہربانی سئیں۔